تتسجل اللي ما بغيتيش ليها راه فهم قران دي ديال الحراك والشوم يوكل لك السفقي محوش ويكمل لها حسب ما يغلي ولا بويا كي حبس بطريق هسه كينيا لي ديك ليا كينيا ساعة زاد دم قران اي غرض طمناطا كي طمناطا انت غي دي ضرا الكونكريت ولا صومام اكراو الصومام يا شتا كي مريض يسكنين بليك امن الاغنية نعديت ديالنا عفان رضاني كي اختار ما بريمونتي تي بوليتيك سولو ميليتير فيديو لانتيريور سولو اكستيريور اخرى 2020 اخرى 2020 اخرى سوتا 2020 درت ديك مازال لا تسوغو هذاك تقار الى قننا عف الجزائر اني اني دار تسيري تسرتيت اري حكمن ماشي ديال العسكر انا تيدخل باش تجي سكنايت بليك امنو مره انتي سوتا اما تينا تكرا ولا تتايريت اما تينا 70 واحد وعرود اما تينا 80 اما دي مهرجان سوتا بالكاس مره من لد ديك منو غاكينيا قرار 2019 ايه غا منو غنا هذا سنين يبدا خويا كي عرس باطنيا de différentes générations, c'est le même combat, les gens sont libérés, les Algériens. Ils sont libérés, Algériens, mais ils n'ont pas pu libérer les Algériens. La mission de la Sakiria, c'est de libérer les Algériens. Où est-ce que tu veux dire? Avec Mouth Aban Ramadan, avec Mouth Aban Ramadan, avec Mouth Amiros, avec Média, avec le Nas, Tar Jahout, et Maras, tout le monde, Maransen, Mouth Impura Nidial, et l'Idial Akini de Chou, c'est un idéal démocratique, sur des valeurs démocratiques, et oui, qui se crèche même cela. Facebook, qu'est-ce que c'est que nous ne voulons ni d'un état policier, ni d'un état militaire, ni d'un état antichrist. Nous voulons une Algérie libre, indépendante et démocratique.